When you want, call me when you need. Call me in the morning, I'll be on the way. কানিমিনিমো কানিমিনিমি কানিমিনিমো নে কানিমিনিমো। گوگل، هي گانو ته مون کي ڏي. لامبا لامبا گهونگهٽ ڪا هي اٺا لا ري گپ چڪ گپ چڪ گپ چڪ گپ چڪ. اي لا لتو يعني موا چٻا ٿو ته گوگل جي نوا ڪڍي ڇڏي. مولانا صاحب لڳي ٿو ته هاڻي قيامت ويجهو اچي وئي آ. پڻهين کي خبر آ نه. سائين ايڏي مهانگائي ٿي وئي آ انهي کان وڌيڪ ٻي قيامت ڪهڙي ايندي. پوء ٿڌڙا تون ڇو ٿو چوين. ته پوء سائين توهان کي سارنگ شر اچي چئي. بس ڪر ته بيلچا نه ٺوڪيان. گجر! عمران خان وري پيٽرول مهانگو ڪيو آ. ڪالي! آ! پٽا the! پٽو ته ناهي، اڳٽو آهي، ڪم هلي ٿو. ڏي مڙئي ڳيچي ۾ وجهي گهليندوسانس. ڇو دادا ڇا ٿيو؟ يار مونجي صحيح ڪونهي اڄ. چريا ڀيڻ تون به مون وانگر ڪر نه، آئون به پنهنجي مائي جو منهن وڃي ڏسندو آهيان، سڄو ڏينهن فريش ئي فريش. واقعي. ڇا ٿيو؟ مائي تواري مر چاڻو ته تواري در کان پري وڃان ئي نه پيو. وري سيارو اچي ٿو يار. وري اسان ڇڙا سڄي رات ناحق ڪاٽينداسين. اسان ڇڙن جي مالڪي الائي ڪڏهن ٿيندي. الائي ٿيندي به الائي ائين ئي مري وينداسين. مولانا صاحب ناراض نه ٿيو ته هڪ ڳالهه چوان. مسئلو ڇا آهي؟ ڏاڙهي رکي اٿم، هاڻي سهرو چئي ٿو توکي سڱ ڪونه ڏيندوسانء، تون ملو آن. ملو آ، ملو آ نه، کدڙو ته ڪونهي. بس ڪر ته بيلچا نه ٺوڪيان. ٻه مائٽ آهن رشتي وارن جواب ڏئي ڇڏي. ادا هڪڙو منٽ ويهه مون کي پنهنجا مساج جا پئسا ڏي پوء وڃ. ڇڏ يار اسان کان رشتا نٿا ٿين توکي وري پئسن جي لڳي پئي آ يار. فقير سائين تون اڃا هتي ويٺو آن. هوڏي قضيو ٿي پيو راز محمد جي گهر واري گذاري وئي آ اوڏي وڃ ني. يار الله رکيا مون کي ته عذر کائي نه ايندي آ. ڪهڙي وڏي ڳالهه آ محرم جي امڙ گذاري وئي. چيومانس سائين تنهنجي امڙ ڪانه هئي منهنجي به امڙ هئي سڄي ڳوٺ جي امڙ هئي. رو نه دلجاء ڏنيمانس چپ ڪري ويو. ادا راز محمد نه رو ادا نه رو هي رڳو تنهنجي گهر واري نه هئي اها منهنجي به هئي اها اڪبر جي به هئي هن جي به هئي سڄي پاڙي جي هئي. اڙي انهي نڀاڳي کي ڇا ٿيو آهي اهڙي سخت گرمي ۾ اس تي ويٺو آ. ڀائو خير ته آهي اهڙي سخت گرمي ۾ اس تي ويٺو آهين. ڀائو مينهن وسندو آ گپ ڇا تي سڪندي آ. اس تي. عورتون ڪپڙا ڌوئندون ڇا تي سڪائينديون. اس تي. پوء مان به ته اس تي پگهر ٿو سڪايان. ڀلا لالو امان کي ڪهڙا ڪهڙا ٻول ڦٽ ڪيا ٿورو ٻڌاء ته سهي. پهريان ته تنهنجي ڏاڍي تعريف ڪيائين. چئيس پيو چاچي ڇا ٿي پيو؟ رنگ جو ته ڪارو آ. ائين چيائينس؟ فارمولا نڪري پيا آهن. اهڙيون ڪريمون مارڪيٽ ۾ آيون آهن. ڪاري گڏا کي به هڻ نه ته اهو به انگريز ٿي پوي. موالي ته وري به ماڻهو جو ٻچو آ. ٻڌ، ايترو ڪجهه ٻڌڻ کان پوء ماسيء ها ڪئي؟ ها. ڇو ڀلا؟ ماڻهي بيزار آهيان تو مان. ابو سائين اسان جو ابو جو گذاري. خبر آ باقي. اچھا اري بابي کي ڇا ٿيو؟ بابي کي ڪارو ڪام هيو. بابو گهڻي عمر جو تان جو؟ 70 سال جو سائين. ها سهڻي ڪاٿي آهين؟ جاني مان ته بابا سان گڏ فائيو اسٽار هوٽل تي ويٺي آهيان. توهان ڪٿي آهيو جاني؟ جنهن خيرات تي تون ويٺي آن نه، مان ان جي ديڳ تي ويٺو آهيان. ڪوٽي شوٽي کپئي ته موڪليانء، باقي ڪوڙ نه ڳالهائيندي ڪر اسان سان. خليفا بيٺ ڪري پئي آ يار. پوء ڌو نه خليفو ڪهڙو چٽيندوئي. لڳوئي پٽ لڳوئي لڳوئي اڄ لڳوس. سائين دل وارو دوست ناراض ٿي پيو آ ڀلا صلاح ڪا سٺي ڏيو ڇا وٺي ڏيانس جو راضي ٿي پئي. ٻڌايان؟ ها ٻڌايو. ٻڌايان؟ سائين پوء ڀلا ميڙ وٺي اچان پوء ٻڌائيندؤ؟ هاڻي ٻڌجان، هڪڙو روسي ٽريڪٽر، سيد آباد وارو پلاٽ، ڏيڍ لک جي موبائل. گهر ويٺو هوس، آواز ٻڌم 300 روپئي ۾ سڄي زندگي ويهي کائو. ٻاهر نڪري ڏٺم ڪرسيون وڪڻڻ وارو. سائين اسدالله کوڙا صاحب، مان فوجي آهيان. زال منهنجو چيو نه ٿي ڪري. هي فوجيء جي زال آ. فوجي ويچارو چئن سالن کان پوء آيو آ. اهو هنڌ تي اکيون ويٺو ٽمڪائي هيء مصلي تي بيٺي آ. الائي الائي ڪٿي. فرض پڙهه، جان ڇڏ، ڊيوٽيء تي چڙهه هلي. چمچا به ڏٺاسين، منافق به ڏٺاسين، هاڻي نئين اسٽال ۾ نوان پانا، اسڪرو پانا، جتي هڻ اتي فٽ.